استارے او دا قوم انا چراغ۔ بٹ نن تینے ایکٹیو can. موت دا گڑا غا بفک کہ نن کانہ ننے موت بریک۔ موت ہراڑے بس۔ حضرت خالد بن ولید پارے اگر جنگ حضرت خالد بن ولید کرینے اسٹ اس کتو، لیکن او بسترہ ٹی وفات کرے۔ درمان سنی۔ نی کوپہ و نی دم کش سردار شہباز خان نا، تعریف نما شعراک نن فخر اسے ٹی پانہ، نن فخر اسے ٹی پانہ۔ نی کوپہ و نی دم کش سر۔ انشاءاللہ دا قومی اتحاد اوڑتے ہموڑے کائک اونا وخت مس۔ گورنمنٹ اٹی مس، اگر نن گورنمنٹ اٹی جنگ کننگ کپنہ، اسہ احتجاج اس کننگ کینہ۔ اگہ گورنمنٹ اٹی دا افسر نالائق نااہل اسہ زی اسٹ اس مروئے، ننا ہیت اوڑسکہ تو کائک۔ نن تینا دا قومی اتحاد ءِ بس عہد کین، مضبوط کینہ۔ دا ہر سنگت ایلو سنگت ءِ پائے، قومی تے پائے کہ قومی اتحاد ءِ اخین کرے۔ دا ننا نما کل انا فائدہ نا ءِ۔ دادے نن مضبوط جوڑ کین، ہر عہدہ دار تینا عہدہ نا خیال ءِ کے۔ اگہ چٹ مجبوری اس برے تا تو پین ہیت اسے کوشش کے، اگہ کاریم اس مف۔